هي شرير ڪٺن ڪلجڳ جي پاپن جي ملن سان ڀريو پيو آهي. هن کان ڪو به ساڌن پڄي نٿو سگهي. تنهن ڪري شڌ ڀاو ۽ شڌ هردي سان شري رامچندر جي چرن ڪملن ۾ ڀروسو رکي سمرن ڪريو ته انيڪ جنمن جي پاپن جي پيڙا کان بچي مڪتي پد کي پايو ويندو. بولو شياور رامچندر ڪي جئ. پون ست هنومان ڪي جئ. آراڌنا، هي ديون جا ديو رگهوناٿ سوامي، هي دين بنڌو توهان جو سروپ وڏن وڏن منيشورن جي ڌيان ۾ نه اچڻ وارو ۽ اگوچر آهي، جنهن کي ويد سدائين بيحد پڪاري رهيا آهن. توهان جي مايا برهما، وشنو ۽ مهيش آد کان وٺي سڀني ديون، ديوتائن، سر، سرن، نرن، ڪنرن، گنڌرون، نانگن، منشين، پشن ۽ پکين کي نچائي رهي آهي. توهان جو نالو ڀڳت، ڀڳت جن جي هردي کي سيتل ڪرڻ لاء چندن روپ آهي. گئون براهمڻ ۽ ديوتائن جي رکيا لاء دشٽ، دشٽ پرشن کي ناش ڪرڻ لاء ۽ ڀوميء جي ڀار لاهڻ لاء توهين اوتار ڌاريو ٿا. توهان جا چريتر ٻڌي ودوان پرش سک پائين ٿا ۽ ڪيئي پاپي منش هن مها دشتر سنسار ساگر کان ڳئونء جي کر وانگيان تري پار پون ٿا. سو هي ڀڳت وشل ديالو پرماتما هن مها پاپيء جي پنهنجي ڪرپا درشٽي رکي هن مها پاپيء تي پنهنجي ڪرپا درشٽي رکي هڪ دفعو نوازش سان نهاريو ته منهنجا سڀئي پاپ هڪ کن ۾ ناش ٿي وڃن، جيئن تيلي لڳڻ سان سڪل گاهه جو وڏو ڍير اک ڇنڀ ۾ ڀسم ٿي ويندو آهي. بول سياور رامچندر ڪي جئ. هي ناٿ! جن جا ڪن سمنڊ جي سمان آهن ۽ توهان جي چريتر روپي انيڪ نديون جنهن ۾ اچي پرويش ڪن ٿيون ۽ جيئن انيڪ ندين جي پوڻ ڪري سمنڊ ڀرجي نٿو وڃي، تيئن توهان جي ليلائن روپي ندين جي پوندي جن جا ڪن روپي سمنڊ ڪڏهن به ترپت نٿا ٿين، جيئن پپيهو سمنڊ ندين ۽ تلاون جي جل کي ڇڏي فقط مينهن جي بوند کي پائي سکي ٿئي ٿو، تيئن جيڪي سڀنين بکيڙن کي ڇڏي سدائين توهان جي سروپ روپي بندوء کي پائي ڌيان ڪري مگن رهن ٿا، جيڪي توهان جي يش روپي مان سروور مان هنس ٿي توهان جن گلن روپي موتين کي سدائين زبان سان چڳي رهيا آهن، جن جو نڪ سدائين توهان جي پرساديء جي پدارٿن جي پوتر ۽ سندر سڳنڌيء جو آدر پوروڪ واس وٺي رهيو آهي ۽ جي سدائين توهان جو ئي مها پرساد کائن ٿا ۽ توهان جا پرسادي ڪپڙا ۽ لٽا پهرن ٿا، جي گئون ۽ ديوتائن کي سدا سر نوائين ٿا ۽ پريتي ۽ ونيه سان انهن سان ورتاء ڪن ٿا، جن جي هردي ۾ توهان جي چرنن جو ڌيان آهي يا رات ڏينهن رام جو نالو جپيندا رهن ٿا ۽ جپ تپ يگيه يوگ آدي نت ڪرم ڪندا رهن ٿا، جن ۾ ڪام ڪروڌ لوڀ موهه راڳ ڪپٽ ۽ ايرشا بلڪل ڪانه آهي، جي سڀني لوڪن کي پيارا آهن، سک دک هاڻ، هاڻي لاڀ، ننديا ۽ استتي برابر ڄاڻي سدائين توهان جي شرڻ ۾ اچي پيا آهن. جن کي فقط توهان جو ئي آسرو آهي، جي جي پر استريء کي ماتا، پرائي ڌن کي زهر کان به وڌيڪ ڄاڻن ٿا، جي پرائيء پچر ۾ نه آهن، جن جا ماتا پتا گرو سڀ ڪجهه توهان ئي آهيو، جي ذات پات ڌن ڌرم وڏائي ڪٽنب پريوار کي تياڳي توهان سان نڱ لوء لڳائي ويٺا آهن، جيڪي سرڳ نرڳ ۽ موڪش کي سمان سمجهن ٿا. نرشو رهن ٿا. اهڙن ست پرشن ۽ مهاتمائن جي هردي روپي جل ۾ مڇيء وانگر نرنتر واس ڪندڙ هي دين رکش پرماتما، مون مها نيچ پاپيء جي هردي ۾ ڪڏهن اچي نواس ڪندا؟ هي دراچاري! هي دراچاري ڪڏهن توهان جي پرم پوتر نالي کي سوانس سوانس ۾ پريم سان جپيندو رهندو ۽ ڪڏهن مٿيان گڻ ڌارڻ ڪري توهان جي چرنن جو داس ٿيندو. بس اها ئي آس اٿم ته جڳت جي پدارٿن کان چت هٽائي توهان جي من موهيندڙ چرن ڪملن جو ڌيان دم دم ڪندو رهان. اها ئي پورڻ اميد ٿو ڪريان ته هن مها پار مها پاربرن جي مها پابرن جي نائڪ جي اڪرڻ ڏي نه ڏسي. مان. اها ئي پورڻ اميد ٿو ڪريان ته هن مها مها پاربرن جي نائڪ جي ڪڪرن ڏي نه ڏسي اڌم اڌار ۽ پتيت پاون منهنجي لقبن کي ياد ڪري هن هن ڪميڻي تي به سدائين مهر جي نظر ڪندا رهندا. بول سياور رامچندر ڪي جئه. من کي موچڙو. هي ڪروڌي پاپي من، مان توکي ڪيترا دفعا سمجهائي رهيو آهيان ته جو سک تون اندرين جي ڀوڳڻ ۾ مڃي ويٺو آهين، سو اهڙو اٿئي جو مڇيء جو کاڌي جي لالچ تي پراڻ تياڳڻ. توکي ڪهڙي ڪبڌي اچي ويڙهي وئي آهي، جو دنيا جي است ۽ دکدائي پدارٿن جي ٿوريء لالچ ۾ ڦاسي، ان ديالو پرڀوء کي اصل کان وساري ويٺو آهين. ياد رکجانء ته جنهن مايا جي موهڻ لاء ديس پرديس گهمي ۽ انيڪ ۽ انيڪ ڪشٽ سهي رهيو آهين، ڪوڙ ڪپٽ ڪري رهيو آهين، بلڪ رڻ ڀوميء ۾ به سر ڏيڻ لاء تيار ٿيو بيٺو آهين ۽ ڪو به ڪوڏي ۽ ڪوڏي ڪوڏي ڪري ڪٺي ڪري ڪٺي ڪري رهيو آهين، جنهن کي نه پروپڪار ۾ ٿو لڳائين نڪي پاڻ ڀوڳين ٿو، سا هڪ کن ۾ ائين وسري ويندئي جيئن بجليء جو چمڪو ڏيکاري ڏيندو وري لئه وري لئه ٿي ويندو. ائين وڇڙي ويندي جيئن بجليء جو چمڪو ڏيکاري ڏئي وري لئه ٿي وڃي، تنهن ڪري پاپين کان پاسو ڪري ان پرم ڪرپالو پرماتما جي شرڻ وٺ، جنهن جي نالي اچارڻ سان اجاميل ۽ گنڪا جهڙا مها پاپي هن هن دسرت دسرت ڀوجل جي لهرين کان دسرت ڀوجل جي ڀوجل جي لهرين کان تري پار لنگهي ويا. بول سياور رامچندر ڪي جئه. تنهن ڪري اي من، تون انيڪ پرڪارن جي ڪپٽن کي ڦٽو ڪر ۽ پرماتما جي چرن ڪملن ۾ پنهنجي من جو نشچل نشچل چيتو جوڙ. مها اگيان روپي رات ۾ سمهي پنهنجو گهڻو وقت مفت وڃايو اٿيئي، سو هاڻي جلد اک پٽي سجاڳ ٿي. بول سياور رامچندر ڪي جئه. بس. هري اچتم ڪيشوم رام نام.